السلام علیکم۔ دو چاچے واجہ عرض کنوں گوشاں، بزانیتش۔ اولی، دروت، چاچ، بنڈ یک، شمب ہزار، رپتہ بی بی مرگزار، پسو بدیت۔ دومی، چاچ، یک کپاتے دو بادار، نیما روژنا نیمگا تہار، پسو بدیت۔ منتوار واجہ۔ دروت، چاچ، ٹیکی مہ ٹاٹ ءَ، ٹاٹ مہ گوالگ ءَ، گوالگ مہ ہسار ءَ، ہسار مہ ہر، ہر مہ اشتر ءَ، اشتر مہ جنگل ءَ کاہ چریت۔ پسو۔ دروت، چاچ، ٹیٹی مہ ٹاٹ ءَ، ٹاٹ مہ گوالگ ءَ، گوالگ مہ ہسار ءَ، ہر مہ اشتر ءَ، اشتر مہ جنگل ءَ کاہ چریت۔ پسو۔ منتوار۔ السلام علیکم۔ واجہ، یک دگہ سرحالے، یک دگہ سرحالے، انشاءاللہ بزانیتی شما۔ کہ گندگ بیت چو شیر ءَ، دل وارت چو مار ءَ۔ گندگ بیت چو شیر ءَ، دل وارت چو مار ءَ، زال ءِ زیب انت، بلے مرد ءِ مال انت۔ باریں بگوشیت چی بشی۔ منتواراں۔ دروت، چاچ، مچ ءِ سرا روت گوں چار دست پادا۔ کشیت اگہ بگندیت مار و ہزار پادا۔ چو روبا دمب دراج انت، چو پژمیں سادا۔ سہر انت چو انگریزا، بے بنیادا۔ پسو بدیت، منتوار۔ السلام علیکم واجہاں، یک دگہ سرچاچے، سرحالے۔ نبیسگی نہ کنی دگہ گوشینی پہ دپ گوشیں۔ مہلوکاں ایراد مگرن۔ گوشی 100 مرد انت انان پنچا، بادشاہ نشتگ ہنچا۔ عقل مہ دل ءَ پیچی، لال و گوہران ریچی۔ باریں واجہ بگوشی چی بی؟ منتوار واجہ۔ پاکاں سلام برسی۔ دروت، چاچ، جزندے کیپک ذات انت، بیہ نرم چرپیں ہلکت جرات انت۔ لگوشگ ءَ چہ دست ءَ گوشے صابون ءِ مات انت۔ ہر کس پسوے گوشی، آ مئے کٹوکیں برات انت۔ پسو۔ دروت، چاچ، براہیم ءَ پیری گوشتگ ات گالے، دیتگاں چی رنگ ءَ بکالے، رنگ ءَ کوجہ انت، اندر ءَ لالے۔ پسو بدیت۔